فلانا تہاݙا غلام جیڑھا دیہات چ رہندا ہے، بیمار ہے، منجی تے چا آیا ہے، تے سوہݨیا مہربانی فرماؤ، آؤ۔ آئے سرکار نبی کریم رؤف الرحیم تاجدار مدینہ صلی اللہ علیہ وآلہ وسلم جو آئن، جوان دے ہنجوں پیا نکلدین، روندا پیا ہے۔ میݙے پاک نبی فرمائے، کیوں پیا روندا ہے؟ اللہ دی قسم، جݙاں اپݨا سڄݨ کوئی آ ونڄے، بیمار ݙیکھے تاں رووݨ آ ویندے۔ آکھو جناب، اپݨا سڄݨ آوے، بندے دے اکھاں چوں آنسو آ ویندن، اپݨا دل والا بندہ سامݨے آوے تاں بندہ رووݨ پئے ویندے۔ میں صدقے تھیواں، نبی فرمایا، کیوں پیا روندا ہے؟ آہدے، سوہݨیا، میں ایویں نہیں روندا پیا، تساں جو سامݨے آیو، تہاݙا چہرہ ݙٹھم سوہݨیا، دل توں میݙے اکھیں توں خوشی توں آنسو آ ڳئن۔ بندے ہر ویلے نہیں روندے، کوئی ایویں رو پوندن، کوئی ایویں وی رو پوندن، کہیں دی جناب خوشی توں ہنجوں وی نکل آندی ہے۔ اچا آکھو نا، کہیں دی لاٹری نکل آوے جناب، کوئی خوشخبری ملے کہ جناب تیرے کوں 2 لکھ آ ڳئن، بندے دے خوشی توں آنسو آ ویندن۔ اگر کوئی بندہ جناب زمین گھندا ہے، انتقال چڑھ ویندا ہے، خوشی توں آنسو آ ویندن۔ اللہ لوہندیاں دا پتر چا ݙیوے۔ اچا نہیں آکھیا۔ بندے کوں خوشی آ ویندی ہے تے آنسو نکل ویندن۔ ہر بندے کوں خوشی توں آنسو نکلدن۔ میں صدقے تھیواں، جلے ایندے آنسو نکلن۔ جݙاں اپݨا ہووے، قریب والا ہووے، او نظر آوے تاں جناب دل توں جناب خوشی توں آنسو نکلدن۔ میݙے رسول فرمایا، کیوں روندا پیاں؟ تینوں پتہ نہیں اے مدینہ ہے؟ اچا آکھو۔